دل تيز پرندي وانگر آ. دل تيز پرندي وانگر آ هڪ ٽاريء کان ٻي ٽاريء تي، پوء دور ستارن ڏي اڀري ٿي اڏري دنيا ساريء تي. دل تيز پرندي وانگر آ تون ان جا پر کوهي سگهندين؟ ڪنهن پڃري ۾ ان کي پالي ڪنهن چوڳي تي موهي سگهندين؟ دل تيز پرندي وانگر آ هن ٽاريء کان هن ٽاريء تي. جنهن آزاد گذاريو آهي تنهن لاء موت ته ڪا شيء ناهي. خيال ته ڏسو. جنهن آزاد گذاريو آهي تنهن لاء موت ته ڪا شيء ناهي. وک وک تي پنجوڙ ڏسي ڇا شينهن ڪڏهن گجگوڙ ڇڏي آ. وک وک تي پنجوڙ ڏسي ڇا شينهن ڪڏهن گجگوڙ ڇڏي آ. ڪنهن به عقابي چنبي ڀو ۾ آکيري جي اوٽ وتي آ. سوچو ته سهي. چوڌاري ڦندا آهن، Traps آهن، ڇو ته شينهن ڪو لڪي ويهي ٿو رهي ڊپ ۾ ۽ عقاب جيڪو اڏامي ٿو سو خوف ۾ ڪڏهن آکيري ۾ لڪي ويندو آهي. وک وک تي پنجوڙ ڏسي ڇا شينهن ڪڏهن گجگوڙ ڇڏي آ ۽ ڪنهن به عقابي چنبي ڀو ۾ آکيري جي اوٽ وتي آ. ڏر جو ڏڍ گدڙ لئه آهي. ڏر جو ڏڍ گدڙ لئه آهي، جهرڪي جهڙپ ڏسي ڏرندي آ. وک وک تي پنجوڙ ڏسي ڇا شينهن ڪڏهن گجگوڙ ڇڏي آ، ڪنهن به عقابي چنبي ڀو ۾ آکيري جي اوٽ وتي آ. جنهن آزاد گذاريو آهي تنهن لئه موت ته ڪا شيء ناهي. ساري عمر غلاميء جيء کان آزادي پل جي به چڱي آ ۽ تو پنهنجي پوري جندڙي. ۽ تو پنهنجي پوري جندڙي جنهن پل ۾ ڀرپور ڀري آ، سو پل سگهه صدين جي آهي. ان جي سڀ کان عمر وڏي آ. جنهن آزاد گذاريو آهي، تنهن لئه موت ته ڪا شيء ناهي. جڏهن ويٽنام ۾ سائگان شهر تي ويٽڪانگ گوريلن حملو ڪيو، ويٽڪانگ، سائگان جو شهر، گهيري ۾ ۽ ان تي حملو. ان وقت لنڊن بي جانسن شايد صدر هو. اياز لکيو هو. ڪوڪريا ڪن پيا سامراجي ڪتا، شير جمهور جا گرجندا ٿا وڌن. ڪوڪريا ڪن پيا سامراجي ڪتا، شير جمهور جا گرجندا ٿا وڌن. اي وطن هي خبر سج جهڙي مگر هت ته ڪارا ڪڪر ڀرجندا ٿا اچن. واء ۾ وڍ آ، پوء به هي ڏڍ آ. ڏاڍ جي آڍ ڏاري وڌي آهي ڪن. ڪوڙ ڪيڏو ڪڏيو، سچ ناهي لڏيو. سچ جي ناو تاري وڌي آهي ڪن. سامراجي گدڙ هونء ڪيڏا به ڀڙ. شير جمهور جا اڄ ڏسي ٿا ڏرن. بي وطن بي ڪفن، لاش تن جا مٿن. ائٽمي ڏند ٿا جانسن جا ڏڪن. سوڀ هر سچ جي، آس جي آرسي. هانء هاري متان، اي وطن، اي وطن. هانء متان هاري.